صبر جميل آرام قرتني جوان الصبر الذي ليس فيه تشكي ولا تضجر ولا تسخط أو صبريك سكالا بولاي مروف ناكيت وبيزاري لقدر خوادر نابريت لا تشكو الخالق إلى المخلوق سيري حالم كان سير كان من شان نخوشم سير كان خواهي ورچي بسر مهناوه يعني كأنما تقول لاي مخلوقك شكايات لخوا دكيت نابي أو بكيت صبري جميل وي إنسان راضي بقدر خواهي قورا ومن أركان الصبر الجميل عدم تزكية النفس كاشتيكت بسردي تزكية خود مك مالا والله من شايستي أو نيم كبسرم هاتوا لا أولما أصابتكم مصيبة قد أصبت مثلها قلتم أن هذا قل هو من عند أنفسكم صبري جميل أوي الصبر دقري دڵی لەوەیە کەم تەرخەمی خۆم بێ لەوەیە تاوانی خۆم بێ لەوەیە هۆکار خۆم بم ئەگەر 100% بەرامبەرەکەت زاڵمە بەڵام لەگەڵ ئەوەشدا تەسکی خۆت مەکە قەیناکە کاتێکە مشرکین لە غەزوەی ئوحد 70 سەحابیان شەهید کرد بەدەستی مشرکین شەهید کراون واش خوای گەورە دەفەرمێ لۆمەی خۆتان بکەن لۆمەی خۆتان بکەن ئێوە کارێکتان کرد کە بوو بەهۆی ئەوە کەواتە سەبرگرتن براکانم ئەوەیە کە تۆ شتێکت بەسەر دێ فەقیریە زەرەرە لە معاملە ماڵسووتانە وەرگەڕانی سیارەیە نەخۆشیە بەڵایە هەرچی دێ سەبر جەمیل ئەوەیە کە سکاڵای خوا لای خەڵک نەکەیت نە سکاڵای خۆت لای خوا بکە و سکاڵای خەڵکیش لای خوا بکە وأفوض أمري إلى الله وأشكو بثي وحزني إلى الله من خۆم دەدەمە دەست خوا پشت دەبەستم بە خوا سکاڵا دەکەم بۆ لای خوا هانا دەبم بۆ خوا ئەوە براکەم ئەوە سەبر جەمیلە